السلام علیکم۔ پدا یک رندے، اے مئے کجام دیوان واسطہ ایں؟ کجام دیوان ایں؟ گنوکانی دیوان ایں نا؟ ہاں، گنوکانی دیوان۔ ابو جاسم ءَ شما گندگا ئے، کراچی ءِ گٹری آپ ءِ رژنائی ءَ بچارت۔ ٹن ٹڑان، ٹڑان۔ اے شاں جنت، جنت آف کراچی، سبزا سبزی مارا نساچی اور گٹر آپا چہ شمارا وش اتکنیں پالک و بنڈائے باغا وش اتکے۔ ابو تو چیزے گوشگ لوٹے؟ محمد گوشگ لوٹی، محمد شوقیں باگیا اتکا۔ کراچی آ، کراچی آ۔ بازار لگتگا اور بازار چہ باز۔ اوہو۔ مڈی کو یا باگیا، باغ اے وڑا ایں کہ سک سرسبز ڈولدار ایں، منی گوشگا چہ باوجود شما وت گندگا اے۔ ہاں۔ ماشاءاللہ، باز وش ایں۔ باز وش ایں۔ ابو تو چی گوشگ لوٹے؟ ما اے گوشگ لوٹاں کہ واجی چو منا واد دیگا نہیں، نہیں۔ اور کل اترادا۔ جیو۔ تو چی گوشے اے باغ بارا، چی گوشے؟ اے باغ ماشاءاللہ بلائیں یک وشیں نظارگے۔ اچھا۔ ما پہ دل ارمان ادا اتکیں۔ اوہو۔ ہاں، تئی دل ارمان پورا بوتا۔ ہاں۔ کراچی تو دی۔ فی الحال پورا۔ اے گٹر آپا چہ بنتا، شما ہمے چم نزانے، اگا بزانت۔ ارے، اے گینی۔ گینی چاں، اے ایشاں گٹر آپ دیاں۔ چو شر بی یعنی سمات زور، زور، نا، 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 اے سمات آپ چو، یعنی زورناک، چوشی سمات بلوچ نشو، سمات بھی دیے، اڑے شر بی، کود بھی دیے، شر بی۔ اے سماد ایں، سماد۔ اور اے تئی پوٹو ماشاءاللہ کشتا، اشن چو ڈولدار ایں تو، اوف، او، تو منا کشت۔ یعنی کہ پاستے۔ اڑے اے میڈیا رو یار، فیس بک کا تو چی گو۔ ایر پرواہ نہیں سنگتاں، برداشت کنے بلوچاں۔